ناري ناتا لدوا جابي فاستجاب له رب أماري ناتا لدوا جابي ولم ألي لدوا جابي فصرف عنه كيدهن أي نلا فيرو من إباكي كم برو كاتي ستونو أي وبندي أكام مسول منسين ولا كتك إنه هو السميع العليم كاتو ألم ويرلال النات يا جد ثم نمو ميبي كولا بدأ لهم من بعد ما رأوا الآيات إلى آيو الجي كولا نناتا بانكي يكو نناتا بانكي يكو لا يسجنن نايبا إبي يوسف ينسرن لي حتى حين كتافواتلا إبا سرن كتافواتلا برين يووتا يكو سا نين دفوكا سرن دون سيلان أتتولا دون ونياما يا سرن كبرن تبو من يا متي با سمبل اما دم ماسو با سمبل سونو لا واتو من كتا بريجين ان على كاين في ودخل ما هو السجن فتيان ونين كي فلانا تدوم افي و بريشنا نين كون قال احدهما وفنين كي فلو كيلين ناتا فايكو اني انت دي اراني انسي بوتا كو اصير خمرا مبدلول بندوكا يا جلي wok ayalo be dolo tala ka buke complete kono kadi molla ka dolo mahsoura be bondire ne foka ba ya holam ya asir ya ikabina ya bitire foka ba so atashi bota ko ayaje abe dolo le nimbo ka asir khamra wa qala al akhar do kayko inni arani ahmilu fawqa ra'si khubza akante de nsi bota ko ngaje ko munko ngawale lo ngawale lankumo kam biza ko mburo ngam munko lankumo kan taakulu tayru minhu wo munko mbelori kun kan kunolu ba domala sibolo min fulo me betide nyin sibo ko to min bige fasallale jama ba fa jabar tari yare wani na suti yare mu wolam nyin ti ko mo fulala minu be man sal do kula do womu domor parenla do womu amin don aka do min do diala wolam ka do lol nin ko diala nin don ka tabiro ka e mo do bi yami an ko wala fel pro ka kuno di man sala pra sa fa ay nyinu je kala la pro nyin ka may du ko ay se kuno ke min fe won nto anen fe ko domor fe won to pro ni man sala ma don ay fa bari nyim mo fulolu kabiri e sonta ful me min kam min diro ko man so bari nyin don wonata son ay kuma taje ay domoro kuno ke fen ko te kam nyadi domoro nyin to pul nyin kam kam man safa bari ko domoro nyim man na si man sala kibaro si tala wo ya tin na ye mo fulo be me ta te solon kitio man ko to folo wala nyim mo fulol le yagi krishna ko nata si bo nyin kabiri si bo ta nyin na qal yusuf nata fo e ko لا ياتيكما طعام ترزقانه بل دمر فنتنا لكي سالت الحرج منا الا نباتكما بتاويله فنن اليسيبو ينسال كبار افكوت لك افواليا بكلا نيامين قبل ان ياتيكما جن وبنا لكم ذلكما انك من فاليتين مما علمني ربي نم لوندو لتماري يلوندي لوندو منا اني تركت مله قوم نعم مولا سلو تولي لا يؤمنون بالله من من لمانيا على لا وهم بالآخرة هم كافرون أني بكافر يارين الآخرة واتبعت ملة آبائي فمالا سلو نوال نوما إبراهيم أني إسحاق أني يعقوب نوال سلو نوما ما كان لنا أمندا تولي أن نشرك بالله ننسى فلان كفياك ألا من شيء فن ذلك من فضل الله علينا ومؤلف سمنتيالتي أي من كان وعلى الناس أن مولو كان ولكن أكثر الناس لا يشكرون بل مولو جماعة واللي بكى على جاي سلاب ناس يبو فصل يا صاحب يسي ألتول مو فلول مني ألونكو نال بشيرين أما أمان سيبو فصل بلاكي بكوان اللي فلو ألتول بريسنا متير فلول مني ني بيبي بريسنا كونو جا أرباب متفرقون ألول من بفرم فانسر بجنجان دي خير أم الله الواحد القهار ولكير ما ياتبا فألا كل دمام من مكرهم منزول ما تعبدون من دونه ألبك فنبت ألا كولا إلا أسماء سميتموها
foto min altolleyla Allah jalangol kuntu antumu aba'ukum alnin alfamalu ma anzalallahu biha min sultan alamandalila koy gindi akanko imu alaba ingantal kabab inil hukm kitiyo mantara batola karola fenna karola illa lillahi fa ala damaye amarabu ala leya maroke alla ta'budu illa iyya komo kana fe wo fenne batu fat ala damadoron dhalika ad-dinul qayyim dhalika ad-dinul qayyim wolum dina lorimati walakin akthara an-nas la ya'lamun jama bama wolalo sila binasibo fasal ya sahibi as-sijn ya sahibi as-sijn altol ter flor minni yalam ko albe prishna konuja amma ahadukuma alkono kilingo wayasqi rabbah kitiyo be kelal wo be funtilale ayta ayamari dum min don di khamra do lola wa amma al-akhar barin dum mi yalon ko asibota ko domoro ba domoro kunol be domoro kala kunto wa yuslab ibe wo pempenale fata abi fala lo pempen la tole ka cross ka crucify fa taakulu tayru min ra'sihi kunobina domoro kala atefamu jato kunto قضي الامر الذي فيه تستفتيان نيمو فلولو كانينن كارو كمنتو كيتيو ناتا كولا نياما بوتون ياجلي انا يوسف ولا لندو ناتا سباتي كو اي سيبو لندو وقال للذي ظن انه ناج منهما بري اتا يوسف ناتا فو موي ميا لونكو اياميرا كو ووبي كيسال ولا مين مين دون ديرو كلا اكاي كو اذكرني عند ربك إسن نكو فيل من سي ماري فأنساه الشيطان شيطان ناتا ينني ذكر ربه قال كو فو أماري فلبث في السجن أن وياتنا يوسف تدا بريسنا كنو بضع سنين سنجدان تانا بضع سنين ولم سنجتا يدوم لا ولا سنجتا دالا وصفات بضع سنجدان تان دون سنج ورولا ولا من سيادة ودلوبات وقال الملك من سكيف ناتا ينفكو اني ارى سبع بقرات سمان نسيبوتك من يسيب مسبالج من يالنكو يبالو بفارنتب يأكلهن سبع عجاف عجاف نيسول من يالنكو يبجارن نيسي مسجارن والبيون نيسي مسبال دومن من بنكوري أسيبوتا ولا وسبع سنبلات وسبع سنبلات خضر nga muru worowla je wala jinsi worowla nga wala je jinso kuman yale ka manoka jinsonso nga jinsi worowla je katu niko bisani pe ko muro tibabu nyoka jinsonso to ba oke tibabu nyoka miso de kafoko kizani dhura ah yo kinto fana ka jinsonso to ikafole ko sumbol jinso yagele nga jinsi worowla je من يعلم كي بكتي يارين وأخر يا بساد دول والبجارين أيها المل أقالت المولو افتوني الانكبار بان في رؤيا أن ينسيبوتو إن كنتم دي الرؤيا تعبرون نيات المسيبو فصر لا تألك فصر ألي سيبو لندوسو قالوا إكايكو أضغاث أحلام سيبو نامرين ولم ينتي وما نحن بتأويل الأحلام بعالمين نتول من كيلون ناتي سيبو لا سيقول سيبو نامرين وقال الذي نجا منهما من كيسة الومو فلولو كل من كاماري من دون دي والذكر بعد مدة أيامينا دومان دين دون أكو أنا أنبئكم بتأويلي أيامينا لسيبو لا من فنو يوسفي ako e konta ba kibaro fu men sibo kibaro fu la liel farsiluni alim bulanga tanga ta yusuf ngininka bila ta da prisina kono ako yusuf ay ko yusuf ayyuha siddiq ita yusuf mi mutonya fu la bat iftina inkibari ban fi sab'i baqarat ni suwaru lo la siman min be nunkurin ya'kuluhunna sab'un ijaf ni sol min be jarin wolbe wo ni suwaru la ni sin nunkurin wol do mala وسبع سنبلات خضر مرورولا ولا جنس ورولا بكتيار واخر يابسات ان دول بجار لعلي دوب جنيه انكبار على ارجع الى الناس بتعلم مول كن لعلهم يعلمون فيس لهم واتل مقام بنيام قال يوسف ناتا فويكو تزرعون سبع سنين دابا البسنوك لسنجي ورولا من بلارين يوكا دابا من يالنك بلارين يوكا
فما حسدتم علي من كنت الله سنفعلته فذروه في سنبله الكناتو علي تو امرول بلا الا قليلا مما تاكلون فالب من دم ما دمت وتو علي ومم بما ثم ياتي من بعد ذلك سبع شداد سنجي كلن ورول بنان مي يالونكو ياكلن ما قدمتم لهن علي من لاندي ني سنجي ورولو كون البنا ودوما ني سنجي ورولو كولم ياي الا قليلا مما تحسنون فالب مما بلا وفنان انس دمان تجي ثم ياتي من بعد ذلك عام وقولا سندو بنا فيه يغاث الناس وفيه يعصرون مولبي وواتو للمولبي بالديمارو سدولا عندهم مولبي كنترو كلا من فيهم كم سا انا بولو انا موسيفا لبيبي كفلا نيوم او ساورو لوكو جانكو كلم بيا نين اليا جانجي بي اي سنة فولي اي عام سنة اني عام نعفو جنو والنكو نيامي عرب قمتي كوي كو سنة ولو مكارتا نين فولو ميا لنكو اتنبيت آدم الدينو كان وكارتان نفلو كلو وكلن تورا بيبي هوسلين كيبي كو كي كانجي يغافو لكو سنه برنيكو عام ولم كارتان نفلو من تنبيت ادم الدين ولكان ايا ترى من تراو بتا كلو وكارتان نفلو كان نين علي جاني ماكو تزرعون سبع سنين الب سنجي ورو ولا كلا بيانكو دابا من بلاري نوكا اما ب سبع اعوام اكو سنين ياي اي سنه لفوجيت يا جن انا تعرف ثم ياتي من بعد ذلك عام وقولا سندو بنال شنو هو منك سنه سندي كوتي كودي وقال الملك من سكن اتفول نيامكو توني به انا يشوا سمنن بان فلما جاءه الرسول من سلك الى كبير انا تاكم قال فسكو جنن كتنبيا نيكو الرسول عربو كاملو ولم كيلا فكيلا كافو الرسول كيلا هو كبنو لو بل هو كور كيلا تبنن كاريه كاركي امو على كيلا تي عربو كاملو ولا ياتنا مومو ني كي مو رسولتي سلان جمالكي نين عليكي رسول الله ايكي جمالك الى الناس مولوكا ala la kila akawahyo jindi akano bar nin kila fanaye minki ita wana rasulati wato nin muhammad sallallahu alaihi wa ali afanaye mominki wa rasulati amu jamal la kilati atam rasulu rasulillah ala la kila wato rasulullah ala la kila yanzilu alaihi alwahy ala kawahyo jindi wakan انما رسول الله بل الله لكيلا لا ينزل عليه واي بك جيوك اي بك جياك اتك ايو تشك لا مايتا بل الله بك تديام الله لكيلا من اياكي مولوكا انك وحي جنديوكا بل الله لكيلا يمنكي وحي بك جيوك ولنا علم ما محمد اخر الرسل اقوم يادي اخر الانبياء النبي يوم اللبم اما فكيل ريام اللبم اما فك اخر الرسل كيل ريام اللبم لا اما فكيل ريام التمن لا قولوا النبي يوم التمن لا القران سكتوا مومي بيغ بركا متن ويت دراس لي با متن دامي كابو انا جاو مامي نيات الالكلك اخر الرسل كيل ريام اللبم woto kilar ya sifa mu mebe isas sambano ngindin kilar tole bardi jangibe ay kilale foye jang andum birin ay kilale foye alif lam wa foye wal kilale kerekere min belol woto kilala kila seke kila tile madama balu beke kilala kila seke no kila tile madama balu beke ne bar kilala kila wahay beka jiwoka ala la kila وهم كيلا التي ما دام أبو بالورين ألا كيلا دو وحيو كجندي وكان ولا ننكافكو رسول محمد رسول الله إلى الناس محمد ألا كيلا تكنامون كان ومن حمل رسالته بنمي محمد لليتر وفننتك إبا سنبو كان فأنت رسول الله إتم ألا كيلا لكيلا التي إلى الناس كنامون كان
muhammadun yuha ilayhi alaka wanya gindi muhammad kanne wa man hamala risalatu muhammad la yuha ilayhi momoy muhammad la letter o chigeba sambo kan wahai bi kajita.